ذکر ہے، میرے بعد ٻیا کہیں نبی نے نہ آوݨا ہا۔ حضور نے ول وضاحت دے نال دنیا کوں سمجھایا کہ دنیا والو، دنیا والو، ہک بندہ میرے سامݨے ایسا وی ہے پیا جیکوں میں کعبۃ اللہ دا غلاف پکڑ کے اونویں منگیا ہا جیویں میکوں حضرت ابراہیم نے منگیا ہا۔ میں جیکوں منگے، او میرا صحابی بݨ تے آئے۔ اگر رب چاہوے ہا، میرے بعد ٻیا کہیں نبی کوں اللہ رب العزت نے بھیجݨا ہووے ہا، لو کان بعدی نبی لکان عمر، اگر میرے بعد کہیں نبی آوݨا ہووے ہا، او عمر ہووے ہا، جیندا رستے تے آندا ݙیکھ کے شیطان رستہ چھوڑ ݙیندے، او عمر ہووے ہا، جیکوں اللہ رب العزت نے اسلام دی عزت واسطے بھیجے، او عمر ہووے ہا کہ جیڑھا زمین تے جیلے ٹردے اللہ رب العزت دی رحمت متوجہ تھیندی ہے، او عمر ہووے ہا کہ جیڑھے عمر اگر ہوا کوں پیغام ݙیسے، ہوا پیغام چا تے ویسے، میں توں بعد نبی آوے ہا تاں او عمر ہووے ہا۔ زمین تے زلزلہ آوے، جیڑھا ترا مارے، زلزلہ رک ونڄے، میں توں بعد اگر کوئی نبی آوے ہا، او عمر ہووے ہا۔ ہوا جیندے تابع، پیغام ہوا چا تے پچیندی پئی ہے، میں توں بعد اگر نبی آوے ہا، عمر ہووے ہا۔ پاݨی جیندے تابع، اللہ رب العزت نے اربع عناصر جنہیں دے تابع کر ݙتے، اگر میں توں بعد او نبی نہیں بݨ سڳدا، تاں دجال قادیان کاݨا وی نبی نہیں بݨ سڳدا۔ نعرہ تکبیر! تاجدار ختم نبوت! پیپسی پی جا۔ بھائی جی۔ ماشاءاللہ۔ آخری چیز، حضور نے وضاحت نال ݙسائے کہ ثلاثون دجالون کذابون، میرے بعد 30 بندے آسن، نبوت دا جھوٹا دعویٰ کریسن، او لعنتی ہوسن، نبی نہ ہوسن۔ او لعنتی ہوسن۔ بڑی وضاحت تھی، وضاحت تھی۔ اڄ اگر تساں تے میں کہیں دے سامݨے آکھوں نا، علماء جیلے قادیانی دا ݙسیندن، کاݨا ہا، ڳڑ نال استنجے کریندا ہا چا، ٻلھیں نال روٹی چا کھاندا ہا، عورتیں کولوں لتاں گھٹویندا ہا ٻیٹھا۔ جیڑھی ڳالھ آکھی اس، بشارت ݙتی اس چا، کݙاں سچی اور پوری نہیں تھی سڳی۔ جیلے ڳالھیں کریندے ہیں نا، بعض او لوگ، بعض او لوگ جیڑھے دین دا درد رکھدن، دین دا علم نہیں رکھدے۔ دین دا درد رکھدن، دین دا علم نہیں رکھدے۔ او کیا آہدن کہ کہیں دی ذاتیات تے کیوں ڳالھیں کریندے؟ ذاتیات تے کیوں ڳالھیں کریندے؟ میاں، مولانا محمد علی جلندھری رحمۃ اللہ علیہ نے لکھے، ہک بندے نے سوال کیتا کہ قادیانی دا ذاتیات کیوں بیان کریندے پئے؟ انہیں فرمایا کہ میاں، اوں دعویٰ مولوی ہووݨ دا نہیں کیتا۔ اگر مولوی ہووݨ دا دعویٰ کرے ہا، میں اوندی ذاتیات تے گفتگو نہ کراں ہا۔ مولوی دے اندر کمزوریاں ہوندین پیاں ذاتی طور تے۔ اوں دعویٰ کیتا ہے نبوت دا۔ نبوت دی پہلے ذات ہوندی ہے، بعد دے اندر نبوت۔ نبوت دی پہلے ذات ہوندی ہے۔ اللہ جیکوں نبی بݨا تے بھیجیندے، کئی عرصے تک عوام دے سامݨے رکھیندے، عوام انہیں دیاں خوبیاں ݙیکھدی ہے۔ حضور نے اعلان نبوت توں پہلے لوگیں دے سامݨے اعلان کر تے کیا فرمایا ہا؟ لبثت فیکم عمرا، میں 40 سال دا عرصہ تہاݙے اندر گزاری کھڑاں، میکوں مکمل طور تے ݙٹھے وے، میرا بچپن ݙٹھے وے، لڑکپن ݙٹھے وے، جوانی ݙٹھی وے، کنوارا پن ݙٹھے وے، شادی توں بعد دا دور ݙٹھے وے، میکوں کیسا پاتے وے؟ میاں، نبی دی ذات پہلے ہوندی ہے، نبوت بعد دے اندر ہوندی ہے۔ نبی دی تاں ذات ہی عیبیں توں پاک ہوندی ہے۔ نبی دی ذات ہی عیبیں توں پاک ہوندی ہے۔ کیوں؟ نبی کوں اللہ جنت دی مٹی نال بݨایا۔ جنت دی مٹی نال۔ نبی کوں اللہ تعالیٰ جنت دی مٹی دے نال بݨیندے۔ نبی اپݨی ذات دے اندر پاکیزہ ہوندے۔ تے جیڑھا ہووے کاݨا، شکل ݙیکھݨ دی نہ ہووے، او آکھے نعوذ باللہ میں نبی ہاں، میں نبی ہاں۔ میاں، پہلے اوندی ذاتیات تے بحث کیتی ویسے، جب تک اوندیاں ذاتیات پاکیزہ نہیں تھی سڳدا، کیا جنت دی مٹی دی پیداوار ہی نہیں ہوندی؟ اڳلی ڳالھ، منہا خلقناکم۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم جیلے رفیق اعلیٰ دو چلے ڳئے، بحث شروع تھئی، حضور دی قبر کیڑھی جگہ تے، کتھاں نبی سئیں کوں جگہ ݙتی ونڄے؟ سیدنا صدیق اکبر نے فرمایا ہا کہ حضور نے میکوں آپ ݙسایا کہ نبی دی جیڑھی جگہ تے وفات آندی ہے، اتھائیں دفن تھیندے۔ جیڑھی جگہ تے وفات آندی ہے، ہر نبی ہوں جگہ تے دفن تھیندے۔ میری ڳالھ دی توجہ ہے؟ آخری ڳالھ، مہمان دے اور تہاݙے درمیان میں رکاوٹ ڈھیر نہیں بݨنا چاہندا، صرف آخری ڳالھ، اگر توجہ کریسو تاں امید ہے ضرور فائدہ تھیسے۔ نبی کوں جیڑھی جگہ تے موت آندی ہے، نبی دفن وی، توجہ ہے، نبی دفن وی اتھائیں تھیندے۔ نبی حضور اکرم صلی اللہ علیہ وسلم کوں جیڑھی جگہ تے وفات آئی ہے، حضور دفن وی اتھائیں تھئے۔ منها خلقناکم وفیها نعیدکم ومنها نخرجکم تارۃ اخریٰ۔ اللہ رب العزت جیڑھی مٹی دے نال نبی کوں پیدا فرمیندے، نبی دفن وی ہوں جگہ تے تھیندے، اور کل قیامت والے ݙینہہ نبی کھڑے وی ہوں جگہ توں تھیسن۔ نبی دے بارے دے اندر اصول ہوندے کہ جتھ وفات آندی ہے، اتھائیں دفن تھیندن۔ توجہ ہے؟ توجہ ہے؟ ول مرزے کوں منݨ والے دے کولوں سوال کرے جو اے لعنتی مویا کتھاں؟ کتھاں مویا؟ اگر بقول انہیں دے نبی ہے تاں او دفن کتھاں تھی ڳیا؟ کتھاں دفن تھی ڳیا؟ کتھاں؟ مویا کتھاں؟ لیٹرین اچ۔ جیڑھی جگہ تے مردے، دفن اتھائیں تھیندے۔ اور حقیقت اے ہے، اوندی پیدائش وی ہوں مٹی دے نال ہوندی ہے۔ میرا وجدان آکھدے، جیڑھے لوگ آکھ ڳن، او سچ آکھ ڳن کہ اے لیٹرین دی پیداوار ہے، گٹر دا کیڑا ہے۔ لیٹرین دی پیداوار ہے، گٹر دا کیڑا ہے۔ نبی اے قطعاً نہیں تھی سڳدا، قطعاً نہیں تھی سڳدا۔ میاں، اتھاں آکھیا چا، فلانی نال میرا نکاح تھیسی؟ تھیا؟ تھیا؟ نبی سئیں غزوہ بدر دے موقع تے نشان لا تے ݙے آئے ہن۔ اے کافر فلانا ایں جگہ تے مرسی، فلانا ایں جگہ تے مرسی، فلانا ایں جگہ تے مرسی۔ اوویں تھیا کائنا؟ اوویں تھیا؟ لہذا تہاݙا تے میرا عقیدہ کہ لعنتی ہو سڳدے قادیانی، نبی کݙاں نہیں تھی سڳدا۔ دعا ہے کہ اللہ رب العزت ساکوں اپݨے حبیب دے ختم نبوت دے تحفظ واسطے قبول و منظور فرماوے۔ ہݨ بلا تاخیر ساݙے مہمان اسٹیج تے جلوہ افروز ہن، واعظ خوش الحان، سابق شیعہ مجتہد، انہیں دی گفتگو سݨسو، یقیناً تہاکوں پتہ چلسی کہ کوئی بندہ علم دی گہرائی دے اندر اتر کے موتی کڈھ کڈھ کے تہاکوں ݙیندا پئے۔ جیلے انہیں دی گفتگو سݨسو، تہاکوں پتہ چلسی۔